جد بلطفك يا إلهي من له زاد قليل، مفلس بالصدق يأتي عند بابك يا جليل. ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. مرچیگیں اے نشست توکا ما مسافر ءِ روچگ ءِ احکاماں بیان کنیں۔ اگر مسافر کہ یک سفرے روگائیں، آ مسافت سفر ءِ مقدار، آ سفر ءِ دراجی 48 میل ایں یا چہ 48 میل ءَ زیادہ ایں، آ چہ شہر ءَ در کہ پہ ہما ملک ءَ رو، آ را روچگ ءِ دارگ و ندارگ ءِ اختیار ایں۔ اگر مسافر سفر توکا، یعنی آئی سفر ءِ مسافت و دراجی 48 میل ایں، روچگ نداری، ہم آرا اللہ اجازت داتا۔ رندا ہر وہدے کہ واپس چہ وتی سفر ءَ کہ ہمے روچانی قضائی ءَ بدنت، بدل ءَ بداری ایشانی۔ اگر سفر ہنچیں سفرے، ہمے 48 میل سفر، کہ اے سفر تہا مشقت نے، تکلیف نے، آسانی ایں، راحت ایں، واجکار ماشین وتیگیں، ایئر کنڈیشن ماں، ماشین ڈڈیں، نوکیں، وشیں ماشینے، سیارہ قوی ایں، یا جہاز سرا روگ آیگ ایں، ادا ایئرپورٹ ءَ ایئر کنڈیشن، توکا جہاز ءَ ایئر کنڈیشن، اودا ایر کپی ایئرپورٹ ءَ ایئر کنڈیشن، درو نعمت اللہ داتا۔ مشقت نی سفر توکا۔ گڑا چشیں سفرے کہ آئی تہا مشقت و تکلیف پہ مسافر نی، اگر مسافر روچگ بداری، آئی واسطہ افضل و خیر و بہتر انت۔ چنانچہ قرآن مجید ءَ اے اشارہ ہم کو کہ مسافر ءَ ورگ ءِ اجازت ایں۔ فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ ولیکن دیماترا اگر سفر تہا مشقت نے، مسافر روچگ بی، گڑا اللہ پاک ءَ اے اشارہ ہم قرآن تہا دا، وأن تصوموا خير لكم۔ تکلیف نئے، پریشان نئے، درد سر نئے، تپ نئے، کلگ نئے، تنگی گشنگی نئے، مسافر اگر روچگ داری بہتر انت۔ پرچہ کہ رندا دگہ قضائی نہ لوٹی نا۔ ہنی راحت ایں، تکلیف نئے، روچگ بی، پدا رندا قضائی پر نیست انت دگہ۔ و اجر و ثواب ہم سک باز ایں۔ ولے ہمے حالتا کہ مشقت نیے، تکلیف نیے، سردرد و پاد درد و تپ کلگی نیست و گشنگ و تنگ نئے سفر تہا، باوجود اشی اگر لوٹی روچگ بوا، ہم قرآن اجازت داتا، آرا ورگ اجازہ ایں۔ ہچ کس آرا حق نی کہ آرا شگام بجن کہ پلانی تو ہم روچگ ورگا اجازہ سفرا، نہ، کسا چو گوشگ حق نی۔ مسافر ایں، مسافر ءَ اجازت داتا اللہ پاک ءَ۔ آ وتی حالا بچاری۔ سفر دوران ءَ اللہ پاک ءَ چار رکعتیں نماز دو رکعت کتا، یعنی قصر ہا، بلے روچگ توکا قصر نی۔ اگر روچگ داری، کامل بداری، نداری و ہچی مداری۔ مسافر کہ سفر ءَ دراتک، چہ ملک آبادی ءَ وتی دراتک، آئی سفر شروع بی، آ مسافریں، مادامی کہ آ یک جاہے مقیم بیگ ءِ نیت مکن، یعنی 15 روچ یک جاگہے نندگ ءِ نیت مکن، آ مسافریں۔ گوئے 10 سال ہمودا بمانی، بلے نیت نہ کتا، مسافریں۔ تو اے پیمیں مسافرارا اللہ پاکا ورگ ءِ اجازت داتا و رندا ہر وہدے کہ مقیم بی، آ قضایانی بداری۔ یا مردمے مثلاً سفر ءِ نیتے ہستیں، بانداتیں سفرے، مرچی وتی لوگا ایں، سحور وتی لوگا ایں، صبح صادق وقت ہم وتی لوگا ایں۔ 10 بجہ آئی جہاز فرض کن یا آئی ماشین سفریں، تو اے پیمیں مردم واسطہ چونکہ سحر و افطار وتی لوگ توکا ایں تو صبح صادق تک ہمدا ایں، اشی واسطہ روچگ ءِ یلہ دیگ جائز نہ ایں۔ اشی تمامی سلسلہ برابر ایں، اشی سفر چہ روچ ءَ رند شروع ایں، لہذا اے روچگ بداری۔ مسافر ءَ وقتی کہ نیت کو مقیم بیگ ءِ، وتی جاگہ ءَ رسے، نوں آرا روچ ورگ ءِ اجازت نی، آئی سرا روچگ دارگ لازمی ایں، پرچہ کہ نوں آ مسافر نہ ایں کہ آئی نیت کتا 15 روچ نشتا ہمودا۔ یا مردمے آرا سفر توکا روچگ ءِ ندارگ ءِ ارادہ کتگا، آئی سفر ءَ روگا، گوشت من روچگ نباں۔ لیکن اے مرد پدا چہ زوال ءَ ساری تر، یعنی چہ نیمروچ ٹاک ءَ ساری تر اتک وتی لوگ ءَ رسے اور اشی اے دوران ءَ ہچی ہم نہ وارتگ ات۔ گوشی اے مردم اگہ بلوٹی نیت بکن روچگ ءِ، آ نیت کت کن و آ وتی روچگ ءَ بداری۔ اگر نہ، ظاہر ایں کہ آ سفر ءَ و بوتا و ابتدا چہ سفر ءَ بوتا و آرا زوال ءَ رند، گڑا آئی سرا ضروری نہ ایں۔ مسافر چہ زوال ءَ ساری مقیم بہ بی و ہنگت ءَ وتی سفر ءِ توکا ہچ نہ وارتا، سفر کتا بلے ہچ نہ وارتا، شہ زوال ءَ پیسر آتک وتی لوگ ءَ رسے، گوشی نوں اے مسافر سرا روچگ دارگ لازمی ایں۔ لیکن اگر آئی روچگ ءَ وتی ہما سفر توکا وارتا و زوال ءَ ساری وتی لوگ ءَ آتک رسے، نوں ہبر چہ دستا شتا، آ وقتی صرف قضا ءِ پریں۔ برے برے سفر ءِ وجہ ءَ دو عجیبیں مسئلہ پیش کئے۔ مثلاً یک شخصے پاکستان ءَ، بنگلہ دیش ءَ یا ہندوستان ءَ، اے ملکاں آئی روچگ داشتگ ات وتی، آ شخص پدا رمضان ءَ شو مکہ مکرمہ ءَ عمرہ ءِ واسطہ شو۔ اے عادت انت کہ عربی ملکاں روچگ یا یک روچے پیسر، اے و اکثر کہ یک روچے پیسر روچگ داراں۔ برے برے دو دو روچ ہم بی، مردم تعجب کن۔ اے مرد ءَ پاکستان ءَ وتی روچگ داشتگ اتاں، پدا عربی ملک ءَ شو، آ یک روچے یا دو روچ پیسراں۔ اے اود ءَ شو، آئینی روچگ نوں مکمل بیتگاں۔ او اے مرد ءِ روچگ مکمل نہ ایں کہ ادا پاکستان ءَ رندا روچگ بیتا۔ تو اے مردم چطو بکن؟ آئینی کہ روچگ اودا مکہ والایانی و عربی ملکانی روچگ پورا یاں تو آ عید کناں، اشی روچگ انگا پورا نیاں، اے گناہاں عید بکن یا روچگ بداری؟ اشی جواب ہمیشیں کہ نا، اے گوں ہما مسلماناں یک جاگہ عید بکن، روچگ مبی۔ باقی اگر اشی یک روچے کم ایں یا اشی دو روچ کم ایں، اے پدا رندا ہما روچانی قضائی ءَ بداں، بدل ءَ بداں۔ بلے دگہ یک مردے وتی روچگانی اول چہ عربی ملکاں کتگ ات و چہ مکہ مکرمہ ءَ روچگ بیتگ ات، آ یک روچے دو روچ پیسراں۔ ادا پاکستان ءَ آخر ءَ رمضان ءَ اتک، ایشانی روچگ و کمتر اتاں۔ آ اود ءَ یک روچے دو روچ پیسر بیتگ ات، ادا رسے، گوشی اے پیمیں مردم اگر ادا رستہ 30 روچے پورا بو، گڑا اے مردارا اختیاریں کہ بوا۔ اگر روچگ بی، گنے پاکستانی روچگ بی بی۔ پرچہ 30 روچ کہ پورا بو، رمضان و اکثریں مدت ہم 30 روچیں۔ رمضان اسلامی ماہانا چہ 30 روچ گیشتر روچ و نیا، یا 29 یا 30 آں۔ نو اے مرد اودا روچگ بوتا و ادا اتکا اے پاکستانا و ایشی 30 روچ پورا ہیں، تو پاکستانا ہنگا یا روچے ہا۔ گوشی نو ایشرا اختیاریں۔ اگر روچگ وا چو 30 روچ پورا بیتگاں، ایشی ہم اجازہ انتے۔ اگر نوا نفل نیت کن اور ادا روچگ بی، ہم اشرا اجازہ ہیں، اشرا ہر دو صورتا اختیار ہیں۔ لیکن اگر روچگ نبوت تو وارتے، گڑا اے صورت ہم اشرا روچگ داروکانی دیما ورگ و نوشگ علنی جائز نئیں۔ اگر وا ہم چو چیرندری و پشت پردہ بوا اختیار انتے۔ اے دو مسئلہ، دو سے مسئلہ اے رمضان بارہ اتاں و ما امید کناں کہ مسافر بارہ اتاں، ما امید کناں کہ شمے سمجھا اتکگاں۔ اور اگر مسافر حالت سفر توکا انتقال بو، مو وفات بو، بیچارہ سفر دوران انگا لوگا نہ رستگت، گڑا آ وھدی چونکہ اشرا موقع دگہ نہ رستا، اشی سرا فدیہ دیگ وصیت لازم نئیں۔ پرچہ کہ اشی را دوبارہ دگہ موقع قضائی دارگ موقع نہ رسے بیچارگارا۔ تو اشی سرا قضا لازم نئیں کہ اشرا موقع نہ رستا، تو وصیت ہم اشی واسطہ لازم نئیں، فدیہ وصیت۔ اگر مسافر حالت سفرا روچگ نیت کو، لیکن پدا پروشتی، مسافر ہیں، سفر نیت کو، روچگ نیت کو و پدا پروشتی، گوشی اے مسافرا را صرف قضا پریں، بدل پریں، اے مسافرا را کفارہ پر نہیں۔